رسیدیم درس سه، درست اومدیم سه اول کتاب.
صدا میاد الان؟ بسیار. بیک کیک سمت راست، کیک پختن. بیک کیک، کیک پختن. الان بهتر شد صدا؟ محمد امین بهتر شد؟ خوبه. خب پس قبلیش میک لانچ یا میک دینر که میشه نهار درست کردن و شام درست کردن، بعدیش میشه بیک کیک. Set the table, چیدن میز. Set the table, چیدن میز. Sing the national anthem. خواندن سرود ملی. نه جلو جلو نرو، جلو جلو نرو. Sing the national anthem. خواندن سرود ملی. Hold the ceremony. برگزاری مراسم. Hold the ceremony. برگزاری مراسم. بچه ها چیزایی که نیاز نیست تایپ نکنید اینجا، اونا رو بذارید بعدا با هم دیگه. Hold the ceremony. برگزاری مراسم. Clear the table. تمیز کردن میز. Clear the table. تمیز کردن میز. خب میریم صفحه بعد. Watch fireworks. تماشای آتش بازی. Watch fireworks. تماشای آتش بازی. روبروش read poems of حافظ. خواندن اشعار حافظ. Read poems of حافظ. خواندن اشعار حافظ. Wear special clothes. پوشیدن لباس مخصوص. Wear special clothes. پوشیدن لباس‌های مخصوص. Go out on nature day. بیرون رفتن روز طبیعت. تو پرانتز سیزه بده. Go out on nature day. بیرون رفتن روز طبیعت. Celebrate a religious holiday. برگزاری مراسم مذهبی. Celebrate a religious holiday. برگزاری مراسم مذهبی یا جشن مذهبی گرفتن. نه اونجا حالا درست معلی بریم، منظور واسه مخصوصه. Special یعنی مخصوص.
Watch military parade. تماشای رژه نظامی. Watch military parade. تماشای رژه نظامی. Commemorate any martyrs. بزرگداشت شهدای هسته‌ای. NE پایین نوشته نوکلر انرژی، یعنی انرژی هسته‌ای. بزرگداشت شهدای هسته‌ای. Islamic Iranian culture. فرهنگ ایرانی اسلامی. Islamic Iranian culture. فرهنگ ایرانی اسلامی. Islamic Revolution Anniversary. سالگرد انقلاب اسلامی، همون 22 بهمن. Islamic Revolution Anniversary. سالگرد انقلاب اسلامی. برگردید، من تکرار میخونم، بخونید یکی دوبار دقت بکنید، بعد شما ها باید بخونید. خوب دقت بکنید. Make lunch. Make dinner. Bake a cake. Set the table. Sing the national anthem. Hold a ceremony. Clear the table. برید صفحه بعد. Watch fireworks. Read poems of Hafiz. Wear special clothes. Go out on Nature Day. Celebrate a religious holiday. Watch military parade. Commemorate any martyrs. Islamic Iranian culture. Islamic Revolution Anniversary. خب کی میخونه؟ خب فرنیان بخون. بخون فرنیان. صدامون میاد؟ بله. Make lunch. Make a dinner, bake a cake, set the table, sing the national anthem, hold the ceremony, clear the table, watch fireworks, read poems of Hafiz, wear special clothes, go out on Nurse Day. Nature Day. Celebrate a religious Nature Day. Celebrate a religious holiday. Watch military parade. Commemorate any martyrs, Islamic Iranian culture. Islamic Revolution Anniversary. Islamic
revolution, anniversary. بسیار خوب. میکاییم بکن میکاییم آقا سلام سلام Make a lunch, dinner, make a cake, set the table, sing the national anthem, hold ceremony, prepare the table, watch fireworks, read poem of office, wear special clothes, go out on nature day, celebrate a religion holidays, watch military parade, commemorate any marches, Islamic martyrs, Islamic Iranian cultures, Islamic revolution, anniversary, autumn. Make lunch, make dinner, bake a cake, set the table, sing the national anthem, hold a ceremony, clear the table, watch fireworks, read poems of Hafez, wear a special clothes, go out on nature day. Celebrate religious holiday. Watch military parade. Commemorate any martyrs. Islamic Iranian culture. Islamic revolution. Anniversary. فاتحی آقا سلام یا بله make lunch make a dinner bake a cake set the table sing the national anthem hold a ceremony clear the table watch fireworks read poems of office, and wear a special clothes, go out on nature day, celebrate religious holiday, which military parade. What military parade? Parade. Commemorate any martyrs. Islamic Iranian culture. Islamic revelation. Anniversary. Sorry. Make lunch, make dinner, bake a cake, set the table, sing the national anthem, hold a ceremony, clear the table, watch fireworks, read poem of Hafez, wear a special clothes, go out on nature day, celebrate a religious holiday, watch military parade, commemorate
and eat marriott. Islamic Iranian color. Achi color? Culture? Culture. Culture. Islamic relevation anniversary. خوبه؟ خاموش بکن. خب دیگه یه هنو باید تو خونه نهار بعضی ها فعالیت ندارن، نمره فعالیت هم نمیگیرن. دیگه کی آمده است؟ الان فقط چند نفر خوندن؟ ابوالفضل زاره. ابوالفضل زاره. زاره. چرا همیشه جواب نمیده؟ نه اجازه بده بعضی که فعال نیستن. ما رفاهی کجایی آقای رفاهی؟ امیر حسین رفاهی. خب اینا فقط اسمشون هست. محمد امین ابراهیمی. اسلامیات؟ بله بخور محمد امین. Make a lunch, dinner. Bake a cake, set the table. Sing the national anthem, hold the ceremony, clear the table. Watch fireworks, create pumps of office. Wear a special closet. Close. Go out on nature day. Celebrity celebrate a religious holiday. Holiday. Watch military parade. Commemorate any martyrs. Interest. Islamic Iranian culture. Islamic revolution anniversary. بسیار خوب خاموش بکن. خب موسوی زاره و رفاهی هم بیگه بس نمیشه. خبیب آرمین سلام یاد. بله بخون آرمین. Listen Thierry, I just love New Year holidays. Oh yes, me too. It's really great. We normally visit our relatives in Nowruz. It's fun. Do you get New Year gifts too? Sure. We usually get money. I really like it. Well, we always go to my grandparents' houses. That's nice. Does your grandmother cook the New Year meal? Armin, کجا را داری میخونی آرمین؟ درس سه. ما گفتیم سه کجا؟ میادی تو کلاس نبودی تو؟ تو کلاس نبودی درسته؟ آقای دقیق پیش مده هم بسانم همون دیگه به موقع نیم ما واسه هم هست سه آخر کتاب هم بلد هم نیستی بذار چند خیلی که بخونم که یاد بگیم باش سید رضا شکیبایی محمد هوشیار به اینه که میان میگن حاضری میزن و فکر میکنن بیره اینجوری غیبت میکنن نمره نمیگیرن الان بعضی هم فعالیت اصلا ندارن فقط اسمشون هست خب امیرعلی بخون جمالی
حسن بخونم ممنون. Make a lunch, dinner, bake a cake, set the table, sing the nationality anthem. National anthem. Hold a, national anthem. Hold a ceremony, clear the table. Watch fireworks, read poem of Hafez, wear a special clothes, go out on Nature Day, celebrate a religious holiday, watch military parade, commemorate any murders. Islam Iranian culture. Oh, culture, there's a culture. Oh, Islam relate. Revelation, Islamic Revolution Anniversary. Watch military parade.
Watch military parade. Commemorate any martyrs. Commemorate any martyrs. Islamic Iranian culture. Islamic Iranian culture. Islamic Revolution University. Islamic Revolution University. Hope. همه عزیزان دقت بکنن، خوب دقت بکنن، اینو یک دور روش می نویسید و بعد من معنی ها رو وبکم می دونم روشن بکنم، سوال می کنم. یک دور روش می نویسید بسیار زیبا با معنیش، بعد من معنی ها رو سوال می کنم. مثلا وبکم باز میکنم، میگم نگاه دوربین کن، مثلا watch military parade چی میشه، و بسیار زیبا هم روش بنویسید با معنیش. همزمانی که معنی رو مینویسید، همزمانی که کلمه رو مینویسید با معنی، سعی کنید کامل بره تو ذهنتون که مشکل پیش نیاد. بله الان، همین الان. نه ببینید، کسی پیام نداره که من کی بکنم، وقتش که شد، ده دقیقه دیگه وقتش که شد خودم صدا میزنم. چیزی نمیخواد بفرستید، میرسید من وبکم رو روشن میکنم. حالا اگه وبکم کسی مشکل داشت، بعد خودم میگم چیکار بکنه. شما فقط فعلا تمرین بکنید، در دقیقه دیگه من شما رو صدا میزنم. خب شروع کنید بچه‌ها. کسی اینجا پیام نداره؟ بچه‌ها پیام اینجا نداره؟ من چت رو الان غیر فعال میکنم. Thank you.
سلام مجدد خدمت همه عزیزان. کیا آماده هستن؟ خب میکایی الان من دوربین صدا تو فعال کردم. سلام. خوبی میکایی؟ میکایی بیداری؟ آره بد. میکایی نشون داده خط تو؟ خط تو نشون بده. نه مشخص نیست. مشخص نیست درست بره من. الان مشخصه؟ نه درست نه. نجو یکم حالا دوربینه که مشکل داره نمیدونم. حالا خب میکایی حالا نگاه به دوربین بکن. Celebrate a religious holiday. Celebrate a religious holiday. آقا میشه یکی دیگه پرسی؟ Commemorate any martyrs. عباره بگی؟ Commemorate any martyrs. بزرگداشت شهدای هسته‌ای. Watch fireworks. تماشای آتش‌بازی. آفرین. خب خاموش بکن. خب بود. خب پرنیان روشن بکن. خب امیرسین خط نشون بده. خطتو به ما نشون بده. خب خوبه؟ میبینید؟ بله بله دیدم. نگاه به دوربین بکن. Make lunch, make dinner. آقا درست کردن، درست کردن نهار. نه، make dinner چی میشه؟ آقا میشه درست کردن شام، درست کردن شام. خب celebrate a religious holiday. مراسم، برگزاری مراسم مذهبی. بله آفرین. Islamic Revolution Anniversary. چی باره بود؟ چی؟ Islamic Revolution. Islamic Revolution Anniversary. Islamic Revolution Anniversary. Teacher, سالگرد انقلاب اسلام. خب خوبه. خاموش بکن. امیرسین خوب بود. فاتحی روشن بکن. فاتحی آره نشون بدیم. بله نشون بدیم. اسلامی ها نشون بده. آمینی بله.
خوش حالا نگاه به دوربین کن. بیک کیک. پختن کیک. Sing the national anthem. Sing the national. نگاه به دوربین کن. نگاه به دوربین کن. Sing the national anthem. خواندن سرود ملی. ملی. Hold the ceremony. Hold the ceremony. برگزاری مراسم. خوب فاتح خاموش کن. اشکان روشن بکن. خطتو نشون بده. حالا فادی هم خطشو نشون بده. فادی توی اصلا فادی نشون داد. نشون داد. بعد مشخص حالا نشون بده. خط ما نشون بده. درست مشخصی هم بله. خب make lunch make dinner. درست کردن نهار درست کردن شام. بله نهار درست کردن شام درست کردن. clear the table. بسیار خوب فاتح بسیار خوب. چی میشه clear the table؟ تمیز کردن میز. بله. wear special clothes. پوشیدن لباس های مخصوص. بله. یا همون نگاه کنید بچه ها. خوب بود اشکان خاموش کن. برای بچه جلسه آینده من یک 20 سوال تستی میفرستم براتون. این 20 سوال تستی رو پرینت میگیرید یا اسکرین شات یا هر چیز. بعد جلسه آینده من سوال میکنم هم باید معنیشو بگی هم دلیلشو. مثلا اول میگم روش بخون بلدی روش بخونی یا نه. یک دو 20 سوال تستی میگم معنیش بکن. دو سه کدوم جوابشه. چهار دلیلش چیه. مثلا تو شانسی زدی کسی برات گفت یا دلیلش هم میدونی. مثلا آقا میگی حال استمراری میشه گزینه سی. چرا؟ چون حال استمراری آینجی داره. معنیش هم مثلا میشه من در حال کار کردن هستم. یعنی هم بخونی هم معنی هم جواب هم دلیل. چهار تا چیه. پس 20 تا سوال تستی هست برای جلسه آینده. الان من تایپ میکنم حتی کسی الان از سایت خارج نشه کار کنه. ببین نگاه کنید بچه ها. خواهش میکنم میکنید. خب نگاه کنید
سوال تستی برای جلسه آینده معنی 20 تا از 20 مونده ای بعد 20 تا سوال تستی میدم. از این 20 تا سوال تستی پس یک بار دیگه میگم معنیش، جوابش، دلیلش، روحونیش، همه چیز شو میخوام. این 20 تا سوال الان میفرستم برای آقای کمالیان و جلسه آینده بعد اینو روش پرینتی بگیرید، داروش بنویسید و به من نشون بدید و بخونید روش و دلیلش رو بگید. سوال میکنم و نمره هم داره، جمع بسته میشه با رابط اول نمرش. خب همه متوجه شدید بچه ها؟ همه متوجه شدید؟ من تو واتساپ میفرستم برای آقای کمالیان برای تو میفرستم. بسیار خب، کسانی که الان وبکمش روشن شد، پرمیان، فاتحی، اکبرزاده، دیگه کی بود الان وبکمش روشن شد؟ پرمیان، فاتحی، اکبرزاده، دیگه کی بود؟ بله، میکایی، دیگه؟ خب، این چهار نفر الان که دیگه فهمیدن تکلیف چیه؟ و که شما روشن شده شما برید از سایت خارج بشید تا ما از بقیه هم سوال بکنیم، تا از اینترنت هم ثبت در بشه از بقیه هم سوال بکنیم. شما چهار نفر میتونید برید، شما برید از سایت خارج بشید. خداحافظ خداحافظ خداحافظ. خب امیرعلی جمالی، امیرعلی روشن بکن دوربین و میکروفون روشن بکن. بسیار سلام. سلام امیرعلی، خطت کو؟ معنی ها؟ نه نمیشه. بسیار خب، حالا نگاه دوربین بکنم، من نظر کنار نگاه دوربین بکنم. امیرعلی commemorate any martyrs، commemorate any martyrs. Commemorate any martyrs. What military hero? What military hero? تماشای رژه نظامی. Look out on nature day. بله، go out on nature day، بیرون رفتن روز طبیعت. خب دفعه ما تعریف هم که فهمیدی چیه، شما هم برو بگید اسرار خارج. خب امیرعلی اسرار خارج بشو. آرمین خبیب روشن بکن. آرمین آرمین چی شد؟ آرمین چرا کلاس ترک کردی؟ اینجوری نمیشه. خب خازن روشن کن. خازن خازن روشن کن. خب عباس نشون بده، اول نشون بده. بسیار خب عباس read poems of حافظ. خواندن اشعار حافظ. بله تأثیر داره. چی شد؟ Islamic Iranian culture. فرهنگ اسلامی. فرهنگ اسلامی. فرهنگ ایرانی اسلامی. Wear special clothes. Where
لباس های محلی همون مذهبی؟ پوشیدن لباس های مخصوص. پوشیدن لباس های مخصوص. سینگ در اشتان انتن. سینگ در اشتان انتن. خواندن سرود ملی. بله، آفرین خوبه، شما اثر خوبه. بله، آفرین اثر خوبه. خب. خب، دیگه کی آمده است؟ سید مهدی موسوی، روشن بکن، دوربین صدا روشن بکن، سید مهدی. Commemorate any martyrs. صدات نمیاد موسوی، صدات نمیاد. ببینیم مشکل از چیه؟ نگاه کنم مشکل از چیه؟ خب این فایده نداره چون ما بعد بشنویم. حالا حرفت رو نشون بده. خب خاموش بکن، فایده نداره. این میکروفون خاموش. خب اصلاح خارج بشه، موسیقی هم اصلاح خارج بشه و خط تعلیف درسی آینده فراموش نکن. محمد امین ابراهیمی، محمد امین ابراهیمی. Celebrate a religious holiday. مراسم مذهبی، برگزاری مراسم مذهبی. What fireworks? Islamic Revolution Anniversary. Islamic Revolution Anniversary. سالگرد 22 بهمن. بله 22 بهمن. یاد انقلاب اسلامی. خوبه. خاموش بکنم محمد امین، شما اصلاح خارج میشو. این پولانی هم که نیست تو این کلاس. دیگه کی اینجا آمده است؟ آورپرست زاهره، روشن کن آورپرست، روشن کن دوربینه کن. روشن کن دوربینه کن. فضل زاره روشن بکن. اینگاه فایده نداره. خاموش بکن. پولادی امیر محمد، امیر محمد پولادی. پولادی صدای منو داری؟ پولادی تایپ بکن اینجا پایین. صدای منو داری؟ خاموش کنم، فایده نداره. امیر حسین رفایی، الان روشن کردم. درخواست دارم امیر حسین.
خب حالا خاموش کنم. سید رضا شکیبایی، سید رضا شکیبایی، موفق باشید بچه ها، میتونید از سایت خارج بشید و الان آقای کمالیان اینو براتون میفرسته. یه دی هم که غیبت دارن اینو بهشون بگید که اینا هیچ نمره بهشون تعلق نمیگیره، چون کامل غیبت دارن، از اول سال کامل غیبت داشتن. خدا حافظتون، خدا حافظ. زاره الان باز کردم، امتحان کردم، من چی میشه؟ زاره؟ نه نمیاد. آه الان اومد. خب خطت رو نشون بده. نشون بده؟ بله. خوبه؟ خسته نباشید، خدا حافظ، خدا حافظ. خب common rate and inverted چی میشه؟ common rate and inverted بزرگداشت شهدای هسته‌ای. اما بعضی از کلماتش نتونستیم بنویسیم، اینترنت قطع وصل میشد. خب بعد از بچه ها تا توی پی وی برات بفرستم. خدا حافظ. باشه.